بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه أرزك طوّاً وتمتعه فيها طويلاً. يا رب محمد وعال محمد، وعجل فرجهم وسعهم مخرجهم. صلوات محمد رب الحسن ذات اللهم. ادھے منٹ روی پڑھدا بابے تو ٹائم منگا میں ملک دا بادشاہ لا کر تے سامنے اللہ امام حسین بادشاہ ایں دی زندگی دی وقت ایں دے نصیب کرے بابا قبلہ کعبہ مخدوم زادہ محمد حسین شاہ سکھ دربار تے کھڑ کے ایمان سن کر بھائی پڑھدا صلوات پڑھ سچے ذات تے اللہم صلی علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے شکریہ علی کا نام لینے سے علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے بد شکل ہوئے انسان تو تصویر بدل جاتی ہے اے مومن کئی ہوئے مشکل تو پڑھو نا دے علی لو محبوب میں دکھے تحریر بدل جاتی ہے نعرہ حیدری نعرہ حیدری اچھی صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللهم سلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوا دعا کردہ مالک کونو مکان بھائیں دی محنت کوشش پوری بچھائی خرچ اخراجات قبول فرمائے سارے عزت والے مومنین مومنات دا دربار عالی اج ٹھرایا مالک قبول کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ 14 دا زوار نہ خدا نے غیب چو مالک ہر مومن دی مدد فرمائے علی ولی اللہ پڑھن والے نو کسے دا محتاج قصیدہ پڑھدا اوہ ایک دو نوکریاں ہو رہے ہیں سفر بھی ہے وقت بھی بڑا تھوڑا ہے تقریباً 4 بج گئے ہیں میرے خیال موضوع ہے 13 رجب لالا وڈا 13 رجب موضوع ہے ایک لفظ تے میں قصیدہ پڑھے ہے لفظ ہے خوشبو ساؤنڈ والا تو پتہ نہیں بڑا دال ہے اندن خاص کر ملتانی تے مر ماسٹر ان دالا جلے لوگوں پتہ ہوئے نا بے سوز ازا کر اٹھا کلا او سبی کا رڑی کٹ کے تے مر غیب ہوگی خوشبو لفظ خوشبو
तू जाके रोवे तेन पता होगा खुशबू लफ्ज खुशबू मेरे ख्याल तू खुशबू का लफ्ज सुने ही को बड़ी खुशबू खुशबू वफा दी खुशबू वफा दी सारा जग मुर्तजा दी खुशबू सारा जग मुर्तजा दी खुशबू नमाज़े हक दे हर एक रुकन विच हे मौला मुश्किल कुशा दी खुशबू आगे मैं दुआ करना गाजी तेरे सौन नु रंग लावे थोड़ा आवाज ही वदा नाल थोड़ी इकोरला झनकार होवे लुत्फ आ जावे तेरा रजब जौफे काबा काबा दे दरम्यान विच मौला अली दा ज़हूर है 13, 14, 15 ते आज 16 रजब भाई आज सुबह वेले नबी पाक काबे जाए अम्मा सलाम हैरान मैं इस उल्लू दे पठे मुसलमान तू जेड़ा इना नाल बराबरी दी सोचेंदा है चलो मैं अचानक गल जहन च आ गई मैं मिसाल दे देना कि जेड़ा मसलन कोई नमाजी टुरया नमाज वास्ते नाल छोटा जिहा बच्चा रल गया माशाल्लाह वो बच्चा मस्जिद खेडन पै गया नमाजी नमाज शुरू कर दी अचानक 15-20 मिनट बाद बच्चे ने मस्जिद पेशाब कर दिता जेड़ा मौलवी या कोई पहले दा नमाजी बैठाई वो पहले बच्चे दा हथ नप के 4 एकड़ दूर छोड़ा सी वत नमाजी दी खूब बेइज्जती करे नमाज पढ़नी अभी तक कल्ला में आ छोटे जे बच्चे ने तेन पता नहीं खुदा दा घर पाक जगह नु निजस कर दितस जाहिल दे पोतरा बच्चा 5-4 मिनट दे बाद पाक जगह नु निजस कर सकदा है 13 रजब तू 16 रजब तक मैनू कोई बंदा साबित कर देवे अली या अली दी मां काबे चो कदम बाहर रखिया मेहरबानी जनाब हजूर पाक ने सलाम कीता अम्मा मुबारक फरमाया तेनू भी मुबारक अली नू झोली च पा के अम्मा क्या महसूस होया मौला अली दा कई बार मत्था चुमया मत्था चुम के अली दी मां पई आ दिए ये खुशबू शियत नू नाम दस तना लिया मेहरबानी जनाब पुत्र दा मुंह चुमया खुशबू खुशबू पुत्र दा मुंह चुमया मौला दा इशारा करके मां पिया दिए ये खुशबू अरिश तू बुलंद अली दी मां दिए रसूल आता है अम्मा ओ किए अरिश तू बुलंद है मेरी गोद च खुदा दी खुश क्या कहना तू बाबा
بسم اللہ امام حسین رنگ لاو اے علم تے ہتھیں دو علم تے بابا صدر شاہ میں نو جڑی رات گزری ہے چھویں رات آئی مسلسل جاگ دیا مسلسل چھ رات کی ہو گئی جاگ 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 تے ہن تے میری میں اپنے پیروں تے کھڑو ہی نہیں سکدا مگر اے تیری محبت ہے غازی جاندا ہے جے میری تھکان لا دیتی ہے میں شعر پڑھنا ہے علی دی ماں دے ہتھاں تو علی نو چایا میرا آدھا منہ چومیا محنت دلفظاں نہ بھجن کئی وار منہ چومیا وتھاں نال لایا نبوت تے امامت دا سینہ ملیا لطف توحید نو آیا ہوں علی دی ماں منتظر ہے پتہ نہیں رسول زبان نبوت نال کیا آکسن میں نو غازی دی قسم بھرا دا کئی وار منہ چم کے رسول پیا دے اے خوشبو تیرے دی دی لاڈ بنس اے کل نو زہرا دا جوڑ بنس صدقے بسم اللہ بسم اللہ چلو بہت بڑا شعر ہے بھائی جان بہت بڑا اس واسطے میں قصیدہ تبدیل کروں ہم واتے میں آپ نو اثرت رہے ویسی ہاں نہ لایا پتر نو علی دی ماں رسول پاک نال ان دروازے تے حضرت عمران مسکرا رہے ہیں کعبے چوں باہر ٹرے اپنے گھر والے پاسے کچھ قدم ٹر کے پیچھا ڈٹھا اللہ دا گھر اللہ حافظ کعبے چوں آواز آئی بی بی میں تساں ماں تے پتر دا مغنون ہاں میں نو ابراہیم تے اسماعیل تعمیر کیتا تے تیرا رجب پرسو تک پرسو دے بعد جویں میں معطر ہویا مگر بی بی تساں اپنے اپنے گھر جا رہے ہو میں پریشان ہو گیا کوئی لیمٹ اس خوشبو دی کچھ حد کداں تائیں میرے وچ خوشبوراں سی میں نو غازی دی قسم جداں کعبے گل کیتی اے علی دی ماں علی دا منہ چما ود ہتھ چا کے فرمایا تے پچھے میں علی دی قسم کھا کے پیا دیاں اے خوشبو تا حشر ای راس اے حق دی مہدی کو گھن کے آ صدقے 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 پھر پڑھ دیو بی بی بھیا دیے یہ خوشبو تا حشر میرا سے گد مہد کو گھن کے آسے چھت تے علم سدے سی بی بی آ دیے وعدہ ہے علم سجے سے تو ویکھ وقت لا فتا دی خوشبو کن ڈہ نہ پوی کوئی اللہ والے سنو تھوڑی جی کو نال دے میں آ بھاؤ غازی رنگ لاوی بھائی جان بابا جی جی میں خرم قصیدہ لایا قصیدہ یہ تو جناب نو پتہ ہے میں نو سال نواں قصیدہ نہ ملے میں نہیں پڑھدا پرانے پوری رکھنا پڑھدا اپنا ہاں ہاں کدی کسے ذاکر دا قصیدہ میں بھئی آج ایتھے پڑھ لیا تے دمی اس تو پہلو اگلے ممبر تے نا نا نقل چوری نہیں ہوندی آؤ جناب دے ایمان نو تازہ کرن واسطے تھکاوٹ دور کرن واسطے میں کہ اللہ والے سنو اسا اللہ لے ہی آئیں علی علی ہیں جڑے وہ بھاو اور ہیں اور جڑے آدھے میرے لیے اللہ آؤ فراغ دلی دا مظاہرہ کریے انہوں نے نعرہ لاوی اللہ والے سنو علی والے
سنو اللہ والے سنے علی والے سنے اللہ والے سنے علی والے سنے اللہ والے سنے تسا تے سندے ہی سندے پے ہو اللہ والے سنو اللہ ہر شے بنائی علی واسطے دیکھنا مینو دیکھنا اللہ والے سنو علی والے سنو اللہ ہر شے بنائی مکمل خدائی علی کوڑے مولا مکرو دا پوتر وجو بھڑی بوتھی والا الو دا پٹھا چبل دا بچا علی نا رلن دی کوشش پہ کر دے او جاہل دے پوترا پہلے اللہ دے گھر وچ تو جم کے وکھا بت محمد دے بستر تے سم کے ہاتھ چے ہے وری ہجر والی گھڑی گیا دس کے نبی شب ہجرت شب ہجرت ہجر والی گھڑی گیا دس کے نبی ہے میری چار بھائی علی واسطے او بھائی انہاں دا تے جرم ہی کوئی نہیں انہاں بیچاریاں دا چلو میں تے رستے گڈی سائیں نے گھٹے نے چھٹے دن تے اے تے صبح شام چل رہے ہیں چار پائی دا پہلی دفعہ استعمال ہو اللہ قانون بنایا کہ میں جیڑی شاید دنیا تے خلقی ہے اس تے واجب ہے میرے حبیب دی تعظیم کرے کوئی ہے جیڑی شاید او میرے رسول دا احترام کرے تے رسول تے واجب ہے جو میری بطول دا احترام تے میں شعر پڑھنا چاہنا جندا واجب ادب ہے نبی واسطے او بطول اٹھ دی رہی بس علی ایک واری پوری چرند نال نعرے دا جواب دے وہ ہے دری مہربانی جناب جندا واجب ادب ہے نبی واسطے او بطول اٹھ دے رہے بس علی واسطے جندا واجب ادب ہے نبی واسطے او بطول اٹھ دے رہے بس علی واسطے او بطول اٹھ دے رہے بس علی واسطے کرو نیت نبت دیکھو عظمت دی حال زہرا دنیا تے آئی علی واسطے بسم اللہ عباس خدا وانگ کمالا کمال کیا کمال لا تو جو ہے کمال اللہ دے نائی غور نال سنے کمال
ਦਿਖੇਂਦੇ ਹੱਥ ਨਾਲ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਵਧਾਰੇ ਮਜਬੂਰੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਂ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ। ਮੈਂ ਇਤਨਾ ਥੱਕ ਪਿਆ ਵੱਤ ਵੱਤ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ। ਮੈਂ ਮੰਗ ਪਿੰਨ ਕੇ ਤੇਰੀ ਹੰਝ ਮੈਂ ਸਿਰਫ ਦੋ ਵੈਣ ਕਰਦਾ ਲੁੱਟ ਲਾ ਇਸ ਲੁੱਟ ਚ ਸੁਰਖ ਅੰਧਾਰੀ ਚੱਲੀ ਜਿਨ੍ਹਾਂ ਮਾਵਾਂ ਦੇ ਹੱਥੋਂ ਪੁੱਤਰ ਛੁੱਟੇ ਨੇ ਗੁਲੈਂਦੀਆਂ ਗੁਲੈਂਦੀਆਂ ਲਾਹੌਰ ਤਾਈਂ ਆਈਆਂ ਨੂੰ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਲੱਭੇ ਜਿਹੜੇ ਬਾਲ ਲੱਭ ਪਏ ਉਹਨਾਂ ਨੂੰ ਟਿੱਬੇ ਦੀ ਗੇਟ ਨਾਲ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਜੀ ਮਰਵਣੀ ਅੰਮਾ ਮੇਰਾ ਦਿਲ ਏ ਕਿ ਕੱਲ ਪੂਰੀ ਰਾਤ ਜਾਗੇ ਹੋਏ ਅੱਜ ਸਾਰਾ ਡੀ ਲਾਸ਼ਾਂ ਦੇ ਰਹੇ ਨੇ ਲਾਜ਼ਾ ਇਹ ਸੰ ਪਵਨ ਜੋ ਕੱਲ ਸ਼ਾਮ ਪੁੰਜਣਾ ਦਾਈਆ ਦੀ ਸੈਣ ਇਹ ਤਾਂ ਨਾ ਮੁਮਕਿਨ ਹੈ ਨਾ ਅੱਬਾਸ ਆਵੇ ਨਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਲਹਿਜੇ ਤੇ ਨਾ ਨਿੰਦਰ ਆਵੇ ਹੱਥ ਨਪਕਿਆਂ ਦੀ ਅੰਮਾ ਇਹ ਗੱਲ ਵੱਤ ਨਾ ਕਰੇ ਅਗਰ ਮੈਂ ਉੱਚਾ ਬੋਲਾਂ ਮੇਰਾ ਤੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਲਹਿਜਾ ਰੋਵੇ ਦਾਈਆ ਦੀ ਮੈਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ ਹੈ ਤੁਹਾਡੇ ਘਰ ਰਹਿੰਦੇ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਉੱਚਾ ਪੜਦਾ ਕੁਰਾਨ ਦੀ ਕਦੀ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਤੂੰ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕਰ ਨਰਸਰੀ ਹੋਈ ਚੋਪ ਚਾਹੀਦੀ ਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁਣ ਤਾਈਂ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਖਾਨਾ ਦੀ ਸਰੀ ਹੋਈ ਚੋਪ ਚਾਹ ਕੇ ਪਹਿਲਾ ਚੱਕਰ ਵੱਲੀ ਹੈ ਅੱਬਾਸ ਦੇ ਲਹਿਜੇ ਚ ਬੀਬੀ ਹੱਕਲ ਮਾਰੀਏ ਅੱਲਾ ਫੈਦਾ ਵਲ ਹਫੀ ਨਜਫ ਹਲ ਗਈ ਹੈ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਅਲੀ ਦੀ ਫਟ ਗਈ ਹੈ ਸੱਜੇ ਆਦਾ ਨੇ ਖੱਬੇ ਨੂੰ ਇਹਨੂੰ ਹੱਥ ਬਦਲਿਆ ਸਦਕਾ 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 ਭਲਾ ਹੋਵੀ ਵੈਣ ਕਰਦਾ ਵੈਣ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ ਮਹੀਨਾ ਜਿਹੜਾ ਵੀ ਹੋਵੇ ਮਹੀਨਾ ਜਿਹੜਾ ਹੀ ਹੋਵੇ ਹਰ ਮਹੀਨੇ ਦੀ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ ਚੰਨ ਦੀ ਹਰ ਚੰਨ ਦੀ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ ਚਾਨਣੀ ਆਉਂਦੀ ਹੈ ਬੋਲੋ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਬੋਲੋ ਆਉਂਦੀ ਹੈ ਬਈ ਬੰਦਾ ਇੱਥੇ ਖੜੋ ਜੋ ਦੂਰ ਤੱਕ ਰਾਤ ਵੇਲੇ ਹਰ ਸ਼ੈ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਚੌਥਾ ਚੱਕਰ ਪਈ ਵੰਦੀ ਆਈ ਫਿਜ਼ਾ ਦੀ ਦੀਦ ਪਈ ਹੈ ਅਕਲ ਮਾਰੀ ਹੈ ਸੈਣ ਕੋਈ ਘੋੜੇ ਸਵਾਰ ਪਿਆ ਦੇ ਬੀਬੀ ਆ ਗਈ ਮੈਂ ਪਾਰਾ ਪੈਂਦੇ ਨਹੀਂ ਆ ਤੂੰ ਇਸ ਨੂੰ ਮਨਾ ਕਰ ਰਸਤੇ ਤੇ ਆ ਖੜੀਏ ਸਵਾਰ ਰੁਕਵਾ ਸਵਾਰ ਨਹੀਂ ਰੁਕਿਆ ਦਾਈ ਦੋ ਕਦਮ ਗਾਂ ਵਧੀਏ ਆਦੀ ਇੱਕ ਵੇਲਾ ਹੀ ਜਦਾ ਰਸੂਲ ਦਾ ਘਰ ਵਸਦਾ ਹੀ
نبی اپنی مسرت تے بیٹھے آئے نا، اچانک اللہ دے نبی فرمایا کائنات وچ میری امت دیاں عورتاں چ سب تو وڈی سچی مستور دا نافذ ہے، بی بی آدی سچ پیا دیا سوا قرآن میں مسلمان کیسے نہیں بچا پکڑ دے کر دے سوار نہیں رکا سینڈ سوار نہیں رکدا، فرمایا حق میں رکے نہیں، اسے واسطے نا کربلا دی شیر دل خاتون اے آستین دا پردہ بنایا، فرمایا تو نہیں جاندا میں علی دی دھی ہاں، سوار نہیں رکا زبان دا لہجہ تبدیل کی دس بی بی آ گئی رکنا ہے تینوں پتہ نہیں میں غازی دی بھیڑ ملتان والے غازی دا نام ہے سوار دا متھا کوج دے وج لگا سیادہ دا جے تھک نہیں پئی وقت دسا نقصان ویک کے بادشاہ علی دی کیڑی حالت سی، مٹی تے بیٹھا علی تلیاں زمین ڈوان لگیاں اجا رونے بیٹھے آئیں زمین ہلیے ایک بی بی دا وین آیا اکبر دا دادا میرے اکبر نو برچی کھا گئی، علی تلیاں ٹینک کے اٹھے نو پیاری نو دا سر چما فرمایا لیلا تیرے سونے بچلے دے وڈے ارمان وطا وادا یہ مولا میرا جا جیندا ہی تلاش تے گھوڑے بھج گئے، علی تسلی پہ دے دے آئے وطا کل آئیے یا علی کیا ڈسا وائینا دے پتر لڑ دے رہے میرا بولی نہیں بڑے رباؤں دا سر جھک گیا دن میں علی ہو کیا کھڑا اگر تیرا اصغر نہ ہویا قیامت تائی میرے حسین دا خون لگ جاویا، جڑا بندہ ہن تائی نہیں رلا اچانک زمین ہلی ہے پورا دیوار کھل گئے ملائکہ دے ہتھ تو تسبیح ڈھائے پئی ہیں اس ویلے جدا علی دی علی دھی بابے دے سامنے آئی ہے علی فرمے نے زینب تیرے پھراواں دے ار